علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدنا علما، رب زدنا فهما، رب زدنا عملا، آمين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم أنت المقدم وأنت المؤخر، لا إله إلا أنت، وأنت على كل شيء قدير۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه،
بسم اللہ الرحمن الرحیم وَرُسُلًا قَدْ قَصَصْنَاهُمْ عَلَيْكَ مِنْ قَبْلُ وَرُسُلًا لَمْ نَقْصُصْ عَلَيْكَ وَكَلَّمَ اللَّهُ مُوسَى تَكْلِيمًا۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا، کبریائی بڑائی اللہ ذوالجلال والاکرام وعز اسمہ ولا الہ الا غیرہ، اللہ رب العالمین دی ذات واسطے خاص بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات و حاضرین، سیدنا حضرت آدم علیہ السلام اور سیدنا حضرت نوح علیہ السلام دے درمیان جو وقفہ ہے وہ 1000 سال دا بندہ ہے۔ آمینہ دے لال علیہ السلام دے کولو پوچھیا گیا کہ ایک کتنا فرق ہے، تو آپ نے فرمایا ایک فرق دا فاصلہ، تو ایک فرق جڑا ہے وہ 100 سال دے برابر ہوندہ ہے، تو گویا کہ 10 فرق دا فاصلہ 10 صدیاں دا فاصلہ ہے۔ اور انہاں 10 صدیاں دے دوران اللہ دے 2 نبی اور بھی دنیا تے جلوہ گر ہوئے، انہاں دے اندروں ایک دا نام حضرت شیس علیہ السلام اور دوسرے سیدنا حضرت ادریس علیہ السلام نے۔ قرآن پاک دے اندر اللہ رب الرحمن نے اپنے 25 پیغمبر 25 انبیاء دا تذکرہ فرمایا، اور مشہور روایت دے مطابق کم و بیش 1,24,000 پیغمبر دنیا تے آئے۔ حضرت شیس علیہ السلام دا تذکرہ قرآن پاک دے اندر نہیں ملتا، لیکن بعض روایات دے اندر بھی انہاں دا تذکرہ موجود ہے، اور مفسرین مورخین نے بھی
اپنی تفاسیر دے اندر انہاں دا ذکر فرمایا، اور سیدنا حضرت ادریس علیہ السلام دا قرآن پاک دے اندر اللہ پاک نے 2 جگہ تے تذکرہ فرمایا۔ تو اللہ رب العالمین نے جو آیت مبارکہ میں تسا احباب دے سامنے پڑھی، یہ دے اندر فرمایا کہ اللہ نے اپنے بعض انبیاء دا تذکرہ کیتا، بعض دا نہیں کیتا۔ تو ساڈا ایمان ہے کہ جنہ دا تذکرہ رب العالمین نے اپنے قرآن دے اندر نہیں فرمایا، وہ بھی دنیا تے جلوہ گر ہوئے نے، اور وہ بھی اللہ دے سچے نبی نے۔ تو رب العالمین دا قرآن انبیاء دا صفات اور انبیاء دی شان بیان فرما رہا ہے۔ آؤ اللہ دا قرآن سنو اور رب العالمین دا قرآن سن کے اپنے دل و دماغ نو قرآن دی بارش نال منور تے معطر کر کے لے جایا کرو۔ رب العالمین کی فرما رہے نے، فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو، فرمایا وَرُسُلًا قَدْ قَصَصْنَاهُمْ عَلَيْكَ مِن قَبْلُ وَرُسُلًا لَّمْ نَقْصُصْهُمْ عَلَيْكَ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا۔ اللہ پاک فرماندے نے کہ میں بعض انبیاء دا اپنے کچھ انبیاء دا کچھ رسولاں دا تذکرہ فرمایا۔ اے میرے محبوب پیغمبر تواڈے دنیا تو آن تو پہلا میں انہاں دا تذکرہ کر چکیا ہاں جڑے تواڈے تو پہلا گزر چکے نے۔ وَالرُّسُلَ لَمْ نَقْصُصْهُمْ عَلَيْكَ، فرمایا میں کچھ انبیاء دا تذکرہ قرآن دے اندر نہیں کیتا، بلکہ او بھی انبیاء دنیا تے مبعوث ہوئے نے۔ جس طرح کہ حضرت شیس علیہ السلام آپ دنیا تے آئے نے، قرآن دے اندر کوئی ذکر نہیں، قرآن دے اندر آپ دا وجود نہیں، آپ دے نام دا وجود نہیں۔ اللہ حضرت آدم علیہ السلام اینا دے 2 بیٹے نے، قابیل تے حابیل۔ قابیل نے اپنے بھائی حابیل نو حسد دی بنا تے قتل کر دیتا وے، انہیں قتل کر دیتا، قتل دی بنیاد رکھ دیتی ہے۔ اللہ رب العالمین نے سیدنا حضرت آدم علیہ السلام دے تخلیق تو بعد آپ دی تخلیق دے ذریعے آسمان و زمین دا وجود بنایا۔ فرمایا جدو آپ دا وجود بن گیا تے انہاں دے 2 بیٹے حابیل تے قابیل، اے دوویں سگے بھرا نے۔ حابیل نو قابیل نے حسد دی بنا تے قتل کر دیتا ہے۔ اللہ بابا جی آدم علیہ السلام انہاں نے جناب والا قابیل دی اولاد نو نال لے آوے تے انہاں دے نال اللہ دے نبی نے اپنا جناب والا ملنا ملانا شروع کر دیندے نے۔ حابیل دی اولاد نو انہاں دے حال تے چھوڑ دیتا گیا، قابیل دی اولاد دے نال ملنا ملانا شروع کر دیتا ہے۔ اللہ حضرات وقت گزردا گیا، ایک قابیل دے جڑی اولاد ہے اے تے میدانی علاقیاں دے اندر جا کے بس گئے نے، تے حابیل دی اولاد اے پہاڑاں دی چوٹیاں تے انہاں نے اپنا رہائش مسکن بنا لیا وے۔
اللہ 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 حضرات وقت گزرتا گیا بابا جی آدم علیہ السلام اس دنیا فانی نو چھوڑ کے چلے جاندے نے اینا تو بعد اینا دی بیوی ماں جی حوا اے بھی 100 سال زندہ رہیاں نے تے بعد چو اپنا وقت ختم کر کے اپنا دنیا تو چلے جاندیاں نے تے قابیل تے حابیل دی جڑی اولاد اے آپس دے اندر اینا نے ملنا شروع کر دیندے نے آپس دے اندر صلح کر لیندے نے آپس دے اندر رشتہ داری بنا لیندے نے رشتہ داری تعلق داری بنا لیندے نے اللہ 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 ادھرو حضرت اللہ دے پیغمبر اللہ دے نبی حضرت شیس علیہ السلام آپ دنیا تے آئے نے اللہ نے آپ نو دو نبی بنا کے بھیجیا حضرات شیس دا مانا ہویا کردہ اللہ دا تحفہ اللہ دی عطا حضرت شیس علیہ السلام آپ دنیا تے آئے نے تے اینا دے درمیان جڑے چھوٹے چھوٹے گناہ کر دے سی اینا نے برائیاں تو ختم کرن دا حکم دیتا ہے گناہاں نو چھڈن دا حکم دیتا ہے نیکی دی دعوت دے رہنے حضرت شیس پیغمبر علیہ السلام اینا دے بچیاں نو سمجھان دے رہنے گناہ تو باز آ جاؤ نیکی دا حکم دے رہنے اللہ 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 حضرات وقت گزردا جا رہا ہے حضرت شیس پیغمبر علیہ السلام بھی اپنا وقت گزار کے دنیا تو چلے جاندے نے تے اللہ دی زمین تے شرک تو علاوہ کوئی شرک نہیں کیتا جاندہ بلکہ ہر گناہ پایا جاندہ ہے اللہ دی زمین تے قتل جیسا گناہ بھی موجود ہے لیکن شرک جیسا گناہ نہیں جے موجود حضرت شیس پیغمبر اپنا وقت گزار کے چلے گئے نے حضرت اینا تو بعد حضرت ادریس علیہ السلام دنیا تے آئے نے حضرت ادریس علیہ السلام کون اللہ دے نبی نے جنہ دا تذکرہ رب العالمین دا قرآن کر رہا ہے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا حضرت ادریس علیہ السلام دا تذکرہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر 2 جگہ تے بیان کیتا وے ذکر فرمایا حضرات حضرت ادریس علیہ السلام دا ذکر آیا ہے تے رب العالمین دا قرآن سورہ دا نام سورہ مریم 16واں پارہ وے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس اے میرے سونے پیغمبر میرے نبی ادریس دا ذکر اپنے کلام اپنی زبان نبوت تو کر دو میں اپنی کتاب دے اندر اپنے نبی ادریس دا ذکر فرمایا ادریس کون نے انہو کانا صدیقا نبیّا میرا پیغمبر ادریس سچا نبی بن کے آیا ہے سچے نبی نے حضرات ساڈا ایمان ہے جتنے بھی انبیاء آئے نے سب سچے نے سب اللہ دے حق پیغمبر نے حق والے نے سچے پیغمبر آئے نے حضرت ادریس آئے نے سچے نبی بن کے آئے نے حضرت موسیٰ عیسیٰ اللہ دے سچے نبی ہے حضرت ابراہیم اسماعیل اللہ دے سچے نبی نے حضرت موسیٰ تے حضرت عیسیٰ حضرت یعقوب تے یوسف تے یعقوب لوط علیہ السلام اللہ دے سارے سچے نبی نے سارے پہ اچھے پیغمبر نے پر اللہ دے انہا پیغمبران دیاں جتنیاں بھی امتاں آئیاں نے کوئی بھی سچی امت نہیں حتیٰ کہ آمنہ دلال علیہ السلام آپ سب تو زیادہ سچے تے اچھے پیغمبر بڑیاں شانہ تے عظمتاں والے پیغمبر اللہ دے آخری نبی بن کے آئے نے پر آپ دی امت بھی سچی نہیں جے
गल गल ते झूठ बोलदी है, गल गल ते फ्रॉड ते धोखा करदी है। अल्लाह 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 उम्मती जबी दा उम्मती है, अपने आप नू नबी दा उम्मती कहलवांदा पर परले दर्जे दा झूठा है, परले दर्जे दे हुल्लड़बाज। अल्लाहु अकबर अल्लाह। मेरे महबूब पैगंबर अलैहि सलातो व सलाम ते कुरान नाज़िल होया। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व कूनू मअस्सादिकीन। ते किते अल्लाह दा कुरान इस तरह करके ऐलान कर रहा है, फरमाया व इत्तकुल्लाह व कूलू कौलन सदीदा। अल्लाह फरमाते ने सच्चे लोगों के नाल रल जाओ, सच्चे लोगों के नाल अपने आप को मिला लवो ते अल्लाह को डरद्या होया जिंदगी बसर करया करो। झूठ ना बोलिया करो, झूठे काम ना करया करो। तेरे मेरे मुआशरे दे अंदर जो कोई कारोबार कर रहा है, झूठ दे मबनी ओदा कारोबार है, झूठी उन्हें दुकान चला रहा है। जो जनाब बाजार के अंदर बैठा है ता भी झूठ बोली जा रहा है, जे फैक्ट्री के अंदर बैठा है ता भी झूठ बोली जा रहा है, जे जनाबे वाला मंडी के अंदर है या आड़ती है ते झूठ से बना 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 के सौदे बेचदा पिया वे। हजरात तेरा मेरा ते मुसलमान होने का की फायदा वे जे साडी बुनियाद साडे कम दी बुनियाद झूठ दे उत्ते आ। साडा हर कम हर मामला हर जनाबे वाला जड़ा भी काम करना है दो नंबरी दे उत्ते करना है। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इस दुनिया दे ऊपर आए ने, सच्चे पैगंबर ते सच्चे रसूल बन के आए ने। अल्लाह अल्लाह अल्लाह। ओ भाई जान तुहाडे नालों ते ओ अंग्रेज बेईमान लांती चंगे ने जेड़ा जनाबे वाला दो नंबरी नहीं करते है ते बेईमान ने, लांती ने, परले दर्जे दे लांती, लेकिन ओ झूठ नहीं बोलते, दो नंबरी नहीं करते। अंग्रेज हो के गैर मुस्लिम हो के लोगों के नाल झूठ नहीं बोलते। साडे काम दी बुनियाद ही झूठ तो शुरू होंदी है, साढ़े दिन का आगाज ही झूठ तो शुरू होता है। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते कुरान आया, आप फरमांदे ने अल्लाह दा कुरान ऐलान कर रहा है कि जेड़ा बंदा झूठ बोलता है, जेड़ा बंदे दे कारोबार दे अंदर झूठ है, मामलात दे अंदर झूठ है, उस काम दे अंदर कदी खैर बरकत नहीं हो सकती। अल्लाहु अकबर अल्लाह। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सच्चियां दे सारे अंबिया तो ज्यादा सच्चे पैगंबर बन के आए। अल्लाह वल्लो ऐसा अखलाक पाया है, सादक अमीन लकब सोने पाया है। अल्लाह वल्लो ऐसा अखलाक पाया है, सादक अमीन लकब सोने पाया है। उन्हां नू भी आका सीने नाल लाया है, जिन्ना कदी हस के बुलाया ही नहीं। आका जे आ जग विच आया ही नहीं, आप जैसा रब ने बनाया ही नहीं। शाकुल कुरान बोले वाह वाह क्या बात कर देने, फरमांदे ने ओ एक अकलड़ी जान सी, ओदी एक अकलड़ी जान सी, ओदा दुश्मन ऐ सारा जहान सी। पर सच्ची गल ते मिठी जुबान सी, पर सच्ची गल ते मिठी जुबान सी, ताइयों सारे जग उते छा गया। अल्लाह दा कुरान ऐलान कर रहा, फरमाया वज़कुर फिल किताबी इदरीस इन्नहु काना सिद्दीकन नबिय्या।
اللہ نے قرآن دا دوسرا مقام جتے اللہ نے اپنے نبی سیدنا حضرت ادریس علیہ السلام دا تذکرہ فرمایا و اسماعیل و ادریس و ذوالکفل و کل من الصابرین۔ فرمایا میرا پیغمبر اسماعیل بھی صبر کرنے والے، میرے نبی ادریس بھی صبر کرنے والے، تے میرا بندہ ذوالکفل بھی صبر کرن والے دے اندر حضرات اللہ پاک نے حضرت ادریس علیہ السلام دا ذکر بھی فرمایا۔ آؤ رب العالمین دا قرآن دا ایک اور مقام فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر دیو وَرُسُلًا قَدْ قَصَصْنَاهُمْ مِنْ قَبْلِ وَرُسُلًا لَمْ نَقْصُصْهُمْ عَلَيْكَ وَكَلَّمَ اللَّهُ مُوسَى تَكْلِيمًا۔ اللہ پاک نے جس وقت اپنے محبوب پیغمبر آمینہ دے لال علیہ السلام نو معراج دی سیر کروائی ہے، اللہ اللہ پہلے آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، حتیٰ کہ آپ سدرۃ المنتہا تے پہنچ جاندے نے، سدرۃ المنتہا تے پہنچ گئے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے قدمہ مبارکہ دے نیچے 7 آسمان 7 زمینہ نیچے نے تے 14 طبقہ تو اوپر میرے محبوب پیغمبر سدرۃ المنتہا تے پہنچے نے تے سدرۃ المنتہا تو اونچے رب العالمین دی ذات ہے۔ اللہ اللہ آپ فرماندے نے جس وقت میں اللہ پاک نے چوتھے آسمان تے میں گیا ہوا تے فرمایا میری ملاقات حضرت ادریس علیہ السلام دے نال ہوئی ہے۔ حضرت ادریس علیہ السلام اللہ اللہ اے بھی اپنا وقت ختم کر کے دنیا تو ٹر جاندے نے۔ اللہ اللہ تے آپ دے پڑپوتے نبی حضرت نوح علیہ السلام دنیا تے جلوہ گر ہوندے نے۔ ادریس حضرت نوح دے دادا نے اے جناب حضرت نوح علیہ السلام مبعوث ہو گئے نے۔ اللہ پاک نے حضرت نوح علیہ السلام نو نبی بھی بنایا تے رسول بھی بنا کے بھیجیا۔ حضرت نوح علیہ السلام پہلے رسول بن کے آئے نے، نبی تے ہوئے بعد پہلے بھی آئے لیکن رسول حضرت نوح علیہ السلام بن کے آئے۔ اللہ اللہ حضرات آئیے نبی تے رسول دے اندر فرق سوندے جایا جے۔ فرمایا ہر رسول نبی ہوندا، ہر نبی رسول نہیں ہوندا، ہر نبی رسول نہیں ہوندا تے ہر رسول نبی ہوندا ہے، اے فرق ہے موٹا جیا۔ اور فرمایا جڑا رسول ہوندا ہے صاحب شریعت والا ہوندا ہے، اللہ پاک اپنے رسول نو صحیفے بھی عطا کر دینے، کتاب بھی عطا کر دینے۔ اللہ اللہ تے نبی نوح علیہ السلام تے اللہ پاک نے صحیفے بھی نازل فرمائے نے۔ اللہ اللہ تے حضرت نبی نوح علیہ السلام رسول بن کے آئے نے، باقی جتنے انبیاء پہلے گزر چکے نے فرمایا رسول دی شریعت دے مطابق زندگی بسر کریا کر دینے۔ اللہ اللہ حضرت نوح علیہ السلام میں بو پیغمبر علیہ السلام ایک قرآن نازل ہویا، فرمایا وَرُسُلًا قَدْ قَصَصْنَاهُمْ مِنْ قَبْلِ وَرُسُلًا لَمْ نَقْصُصْهُمْ عَلَيْكَ وَكَلَّمَ اللَّهُ مُوسَى تَكْلِيمًا۔ حضرت نبی نوح علیہ السلام دی نبوت اور رسالت تو پہلا
پانچ بندے گزرے نے اللہ دے ولی بندے اللہ دی عبادت تے ذکر فکر کرن والے اے پانچ بندے گزرے نے جنہ دا نام ود سوا یغوس یعوق نصر اے اللہ دے پانچ ولی بندے نے تے جناب والا اے جدو مسجد دے اندر آندے نے تے نال اپنیاں اولاداں نو بھی لے کے آیا کر دے نے او دوستا بھائیا میری بات ایک توجہ دے نال سندا جائے 8 دناں بعد تو جمعے واسطے آنا ہوندا ہے کلا ہی بکل مال کے مسجد نو ٹر پینا نال اپنے بچیاں نو بھی لے کے آیا کر نال ایک ادھا بندہ بھی لے کے آیا کر اے تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا اے تیرے واسطے جناب والا دنیا آخرت دا اچھا سبب بن جاوے گا اللہ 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 اے اللہ دے 5 نیک بندے نے اپنی اولاداں نو مسجد دے اندر لے کے آندے نے اللہ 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 لیکن اللہ دا فیصلہ اٹالے اے ود یعوس یغوس تے نصر تے سوا اپنے اپنے وقت دنیا تو چلے جاندے نے دنیا تو چلے گئے اولاداں بھی مسجد دے اندر آ کے نماز پڑھیا کر دیا حضرات اے تے بات فطرت دے اندر لکھی ہے کہ جدو وڈے ٹر جاندے نے انہاں دی یاد باقی رہندی ہے انہاں دی یاد آیا کر دی ہے انہاں دی اولاداں مسجد دے اندر آ کے ذکر فکر کر دیا عبادت کر دیا تے انہاں نو جناب کتے ود نو یاد آندا میرا باپ ایتھے بیٹھ کے میرے نال عبادت کردا یغوس بھی اپنے باپ نو یاد کردا نصر بھی یاد کردا اللہ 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 یاد کر کے رویا کر دے پریشان ہویا کر دے اللہ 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 ادھرو ابلیس بے ایمان شیطان لانتی قسم دا اے جناب بڑا چنگا انہیں اپنا لباس پایا تے چنگی سر تے ٹوپی رکھ کے تے داڑھی رکھ کے انہاں دے کول آ جاندا ہے آ کے آندا اللہ والا اللہ والے کی گل پریشان جے انہاں نے اپنی پریشانی دسی ہے آندے نے یار اللہ دا تے نیک بندہ ہے شریف انسان ہے چلو اے دے نال اسی اپنی ڈسکس کر لئیے اپنا معاملہ ڈسکس کر لئیے اللہ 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 سارا معاملہ دسیا گیا ہے اے اگو ابلیس کی آندا ہے جے میں تواڈے مسئلے دا حل کڈ دواں تواڈے مسئلے دا پریشانی جڑی او ختم کر دواں کہن لگے جی کر دیو کوئی گل نہیں سانو تے اور کی چاہیدا کہن لگا تسی اس طرح کرو اپنے اپنے وڈیاں دی تانوں تصویراں یاد نے آندے جی یاد نے فرمایا چلو پھر اس طرح کرو اپنے وڈیاں دی مورتیاں بنا لو مجسمے بنا لو انہاں دے بت بنا کے اپنے نال رکھ لیا کرو اے ہون جڑا بے ایمان شیطان ہے نا اے ہن شرک دی بنیاد رکھن لگا ہے اس تو پہلا شرک نہیں سی ہویا کردا اللہ دی زمین تے شرک جیسا گناہ نہیں سی پایا جاندا انہاں نے جناب ایویں ہی کیتا مورتیاں بنا لیاں مجسمے بنا لے بت بنا کے اپنے جناب نال رکھ کے نا تی عبادت کرنی شروع کر دیتی اللہ اکبر اللہ نسل من بعد نسل فرمایا ایک نسل آئی دوسری نسل آئی تیسری نسل آئی انہیں نالو چوک کے سامنے رکھ کے عبادت کرنی شروع کرتی اس وقت اللہ دی زمین تے سب تو پہلا شرک جیسا گناہ عام ہو گیا سی اس بے ایمان نے شرک دی بنیاد رکھوا دیتی حضرات اپنے کولو بات نہیں کر رہا بخاری پڑھ کے سنا رہا تو میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ شرک کردہ مر گیا توبہ دی توفیق نہیں ملی ہے اللہ پاک نے اپنی عزت کی قسم اٹھا کے گیا فرمایا ایسے بندے نو میں ہرگز معاف نہیں جے کرنا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا اللہ فرماندے نے دنیا دا ہر گناہ معاف کر دواں گا پر جیڑا بندہ شرک لے کے آئے گا شرک کر کے آئے گا میرے نال کسے نو شریک ٹھہرائے گا فرمایا دور دی گمراہی دے اندر مبتلا ہو جاوے گا قیامت والے دن ایسے بندے نو
लील ते रसवा करके जहन्नम दे अंदर सुट छड्डांगा। तौबा अल्लाह मेरी तौबा। हजरात है शिरक दी बुनियाद रखन वाला शैतान बेईमान, जिसने सब तो पहला शिरक दी बुनियाद रखी, अल्लाह दी जमीन ते शिरक होना शुरू हो गया। अल्लाह अल्लाह अल्लाह। नबी नूह अलैहिस्सलातु वस्सलाम उस तो बाद मबूस होंदे ने ते रब्बुल आलमीन दा कुरान फरमाया लक़द अरसलना नूहन इला कौमिही फ़क़ाल या कौमि इअ्बुदुल्लाह मा लकुम मिन इलाहिन गैरुहु मा लकुम मिन इलाहिन गैरुहु इन्नी अखाफु अलैकुम अज़ाब यौमिन अज़ीम। फरमाया नबी नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आप दुनिया दे जलवागर होए ने ते आपने वेख्या कि ये अपनी कौम नू वेखते पैने। फ़क़ाल या कौम इअ्बुदुल्लाह फरमाया अल्लाह नू छड़ के गैरां दी इबादत करदे पैने और इलावा दी इबादत पे करदे ने। ते नबी नूह पैगंबर ने अपनी कौम नू नसीहत कीती, वाज़ो नसीहत कीती है। फरमाया मेरी कौम दे लोगो क्यों अल्लाह नू छड़ के गैरुल्लाह दी इबादत कीती जा रहे हो। इन्नी अखाफु अलैकुम अज़ाब यौमिन अज़ीम। नबी नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी कौम नू वाज़ो नसीहत कीता ते उन्हां नू समझाउण दी कोशिश कीती है। ते अगो कौम दे लोग की आंदे ने वक़ालू ला तज़रुन्ना आलिहतकुम वला तज़रुन्ना वद्दन वला सुवा वला यगूस व यऊका व नसरा वक़द अज़ल्लू कसीरा वला तज़िदिज़ ज़ालिमीना इल्ला ज़लाला। नबी नूह दी कौम एदे लोग कहन लगे ने ऐ नबी नूह असी अपने इलावां नू क्यों छड़ दईए, असी ते अपने इलाह वद नू नहीं छड़ सकदे, असी सवा दी इबादत नहीं छड़ सकदे, यगूस या ऊक नसर नू नहीं छड़ सकदे। तू अज आके सानू एक अल्लाह दी इजाद दी दावत दे रहा है, एक अल्लाह दी इबादत करन दा सानू कह रहा है। असी अपने इलावां नू अपने बुतां नू क्यों छड़ दईए, असी ते कोई नहीं जे छड़ सकदे। अल्लाह अल्लाह अल्लाह। ते नबी नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम की फरमांदे ने कालू या नूह कद जादलता लना फ़अक्सरता जिदालना। फरमाया नबी नूह क्यों तुसी साडे नाल झगड़दे जे, क्यों साडे नाल लड़ाई झगड़ा करदे जे, असी ते इन्हां कम्मां तो बाज नहीं जे आना। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात नबी नूह पैगंबर ने अपनी कौम दे लोगां नू 950 साल तक समझांदे रहे, मिन्नतां करदे रहे, इबादतां करदे रहे। 950 साल तक नबी नू इबादतां करदे रहे ते इन्हां अपनी कौम दे लोगां नू समझांदे रहे। अल्लाह अल्लाह अल्लाह। ते अल्लाह दा कुरान सुनदे जाओ ते अपने दिलो दिमाग नू कुरान दी बारिश ते मुनव्वर ते मुअत्तर करदे जाओ। फरमाया फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा व युमदिदुकुम बि अमवालिन व बनीना व यजअल लकुम जन्नातिन व यजअल लकुम अनहारा मा लकुम ला तरजूना लिल्लाहि वक़ारा।
فرمایا میں اپنے رب کو تواڈے واسطے استغفار کردا رواں گا. میرا رب ہووے جڑا بڑا ہی بخشن ہار, میرا رب ہووے معاف کرنے والا. اللہ اللہ اللہ. حضرات میں ایتھے رک کے ایک بات کہنا چاہنا وا. اے نبی نوح نے اپنی قوم نو معافی دا بخشش دا آپ نے فرمایا وے اے میری قوم دے لوگو اللہ کو معافی منگو. میں تے کہاں گا اج دا حکمراں نے اے جناب والا اعلان کر دینے تے چھے 2-3 ٹائم دی روٹی کھام دے 2 ٹائم دی کر دو. جتھے جناب والا اپنے گھر دا گزارا کر دے جے اوتھے 2 ٹائم دے وقت دی کھانا شروع کر دو. اللہ اللہ اللہ. کاش اے ظالم حکمران اے بھی اعلان کر دین. انہاں تو اج تک روس دے وعدے یاد نے, انہاں تے امریکہ دے وعدے یاد نے, انہاں تے IMF دے وعدے یاد نے, انہاں اے بھی پتا کہ انہاں کولوں قرضہ لینا. حضرات روس تے سامنے جا کے معافیاں مانگ دے جے, اس روسے اللہ نو کیوں نہیں جے منان دے؟ امریکہ دے سامنے جا کے یہی کر دے جے. او اپنے رب دے نال کیوں نہیں تعلق مضبوط بنان دے؟ او IMF دے وعدے یاد جے, اپنے رب دا وعدہ کیوں نہیں جی یاد جڑے رب نے تواڈے نال وعدہ کیتا ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض ولكن كذبوا فاخذناهم بما كانوا يكسبون. اللہ فرماندے نے میرے وعدے نو یاد کر, زمین و آسمان تو تیرے واسطے رزق دے دروازے کھول چھٹاں گا. کدی اللہ نال تے ملا کے ویکھ تعلق, اپنے اللہ نو تے یاد کر. اللہ اکبر اللہ. اور حکمران اعلان کر دیں کہ سب کچھ چھوڑ دیو, صرف اپنے رب نہ لاؤ لگاؤ, اپنے رب کو لو گناہاں دیا معافیاں منگو. حضرات ممبر رسول تے کھڑا با وضو کھڑا ہاتھ دے اندر قرآن پاک کے, اگر آج دا حکمران اے اعلان کر دے خدا دی قسمیں تیرے پاکستان دے اندر شرک جیسا گناہ ختم ہو جائے گا. صرف اپنے اللہ دے نال لو لگاؤ, اپنے اللہ کو گناہاں دیا معافیاں منگو. لیکن ساڈا تے حال کی ہے, اسی تے جناب والا غیر ملکاں دے حکمراناں دے اگے جا کے انہاں کولوں جناب قرضہ لین واسطے تلے ہاں. اللہ اکبر اللہ. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ اللہ کو ڈرن والے, ڈر کے زندگی گزارنے والے. لیکن ساڈا حال کی ہے, اسی تے گناہ کردے جا رہے پر معافی والے پاسے نہیں آ رہے. آجا بندیا رب نو منا لے, اللہ دے نال پیار پا لے. آجا بندیا رب نو منا لے, اللہ دے نال پیار پا لے. کر لے توبہ دکھ دے وے جو ٹال, ایویں اپنی زندگی نو نہ تو گال. اے دنیا ساری فانی ہمیشہ نہیں رہنی جوانی, ایک دن تینوں جانا پینا. اے چھوڑ کے اہلو عیال, رب تو سوا کوئی نہیں دکھ دے جو ٹال. رب تو سوا کوئی نہیں دکھ دیندا جو ٹال. وچ قبر تے بڑا ہنیرا, کوئی نہیں اوتھے ساتھی تیرا. جے چنگے نہ عمل کماویں
तेरा हो जाए ओथे बुरा हाल। रब तो सिवा कोई नहीं दुख दवे जो टाल। अल्लाह पाक दा कुरान सुनते जाओ, फरमाया वज़कुर फिल किताबी इदरीस इन्नहु काना सिद्दीकन नबिय्या। हज़रत नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी कौम दियां मिन्नतां कीतियां ने, तरले मारे ने, मिन्नतां ते समाजतां कीतियां ने। अल्लाहु अल्लाह हज़रात इत्थे ही बस नहीं, आओ कुरान दा मुकाम सुनते जाया जे। अल्लाह दे महबूब पैगंबर हज़रत नूह अलैहिस्सलाम ने फरमांदे ने, रब्बी इन्नी दअउतु कौमी लैलन व नहारा। अल्लाह मैं इन्हां दियां मिन्नतां समाजतां कीतियां, अल्लाह मैं दिन नहीं वेख्या, अल्लाह मैं रात नहीं वेखी, अल्लाह मैं इन्हां नूं दीन दी दावत देंदा रहा वां, अल्लाह मैं धुप नहीं वेखी, छा नहीं वेखी, अल्लाह मैं तेरे दीन दियां दावतां देंदा रहा वां। फलम यज़िदहुम दुआई इल्ला फिरारा व इन्नी कुल्लमा दअउतुहुम लितगफिर लहुम जअलू असाबिअहुम फी आज़ानिहिम वस्तग़शौ सियाबहुम व असर्रू वस्तकबरु इस्तिकबारा सुम्मा इन्नी दअउतुहुम जिहारा। नबी नूह पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, अल्लाह मैं कोई कसर नहीं छड्डी, अल्लाह कोई कमी नहीं छड्डी, इन्हां नूं वाज़ो नसीहत करदा रहा वां। इन्हां ने मेरी गल सुनन दी बजाए कन्नां 'च उंगलियां दे लैंदे सन, अल्लाहु अल्लाह ते तकब्बुर करया करदे सन। ए मेरी गल सुनन वास्ते राजी कोई नहीं सन। अल्लाहु अल्लाह मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते कुरान नाज़िल होया है। फरमाया नबी नूह ने 950 साल इबादतां कीतियां ने, लेकिन इन्हां दी कौम ने इन्हां दी एक भी गल नहीं मन्नी, एक भी बात नहीं मन्नी है। अल्लाह फरमांदे ने, ए मेरे नबी नूह अल्लाह नूं गुस्सा आ गया। फरमाया जदों नबी दी बात नहीं मनणगे ते अल्लाह फरमांदे ने फिर साडा फैसला असी जमीन दे उत्ते सैलाब भी भेजांगे ते जलजले भी आनगे। हजरात इस कौम दे उत्ते उन सैलाब दा अजाब आन लगा जे। आओ जरा अल्लाह दा कुरान सुनते जाया जे। रब्बुल आलमीन ने कुरान सूरत दा नाम सूरह हूद 12वां सिपारा है। अल्लाह फरमांदे ने वसना इल फुल्का बि आयुनिना व वहयिना वला तुखातिबनी फिल्लज़ीना ज़लमू इन्नहुम मुग़रक़ून। फरमाया है मेरे नबी नूह जी तुसी इस तरह हुण करया जे कश्ती तैयार करो, साडियां अखां दे सामने कश्ती बनांदे जाओ, जिवें जिवें मैं रब तुहानू आर्डर करदा जावांगा तुसी कश्ती बनांदे जाना है। हजरात ए बेड़ा कश्ती बेड़ा तैयार किया गया है, बहरी बेड़ा तैयार होया है ते ए भी नबी नूह दी जिंदगी दे अंदर सब तो पहला एक कश्ती बनाई गई है। हजरात ए नबी नूह तरखान सन। ए जनाबे वाला एवें लोग बरादरी दे मेहने ते ताने मारदे ने, जनाब तू मुगल होना है, तू तरखान होना है। आ नबी नूह वेखो तरखान ने जिन्हों ने सब तो पहला कश्ती बनाई है। अल्लाह अकबर, अल्लाह अल्लाह आर्डर कर दे गए ने, नबी नूह कश्ती तैयार कर दे गए ने। वसना इल फुल्का बि आयुनिना, फरमाया मेरे नबी नू कश्ती तैयार करो साडियां अखां दे सामने साडे हुक्म दे मुताबिक। अल्लाह दे नबी नू ने जनाब कश्ती तैयार कर दी है। फरमाया जिन्हां ने नबी नू दा कहना नहीं मन्निया, नबी नू दे आखे नहीं लगे, अल्लाह ने इन्हां सारियां नू गरक कर दिता है। जदों नबी नू कश्ती तैयार करदे पे ने ते कौम ते जेड़े सरदार लोग ने साखिरू मिन
فرمایا اے مذاق پہ کر دینے اے استہزاء پہ کر دینے اللہ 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 فرمایا انہاں نے مذاق کرنا شروع کر دیتا وے تے اللہ فرماندے نے اے میرے نبی نو جی کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلِ فرمایا میرے نبی نو جی کشتی دے اندر جوڑا جوڑا شامل کر لو داخل کر لو جوڑے جوڑے تو مراد کی ہے مذکر تے مؤنث فرمایا چیندے پرندے بھی انہاں دے اندر شامل کر لو وَمَنْ آمَنَا تے جیڑا بندہ تواڈے تے ایمان لے کے آیا انہوں بھی اپنی کشتی دے اندر سوار کر لو وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ فرمایا ایمان لے آن والے صرف تھوڑے ہی بندے سن مفسرین لکھ دینے 79 یا 80 بندے ایمان لے کے آئے 950 سال عبادت کیتی نبی نوح نے لیکن ایمان کنے لے کے آئے صرف 79 یا 80 بندے ایمان لے آئے اللہ اکبر اللہ انہاں نو بھی نال شامل کر لیا کشتی دے اندر سوار ہو گئے نے فرمایا وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ فرمایا طوفان آ گیا لہراں لے کے سیلاب آندا جا رہا ہے وَنَادَى نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَعْزِلٍ يَا بُنَيَّ ارْكَبْ مَعَنَا فرمایا اپنے نبی نوح نے اپنے پتر نو آکھیا او میرے بیٹا آجا تو بھی کشتی دے اندر سوار ہو جا تے اینے جناب اگو انکار کر دیتا وے کشتی دے اندر بہن تو انکار کر دیتا ہے تے آندہ کیے قال سآوی الى جبل یعصمنی من الماء اے میرے اللہ میرا اے پتر انہیں انکار کر دیتا ہے اے فرمائے کہن لگا ابا جی میں تے ایک جناب پہاڑ دے اتے جا کے پناہ لے لوانگا منو جناب سلاب کچھ نہیں کہہ سکے گا تے قال اللہ عاصم اليوم من امر اللہ الا من رحم نبی نو فرمانے نے پتر آج کوئی نہیں بچ سکے گا مگر جی دے اتے عرشاں والا رحمان رحم کر چھڑے آج کوئی نہیں بچا سکدا فرمایا وحال بینہم الموج فکان من المغرقین ادھروں ایک لہر آئی ہے پانی دا ریلا آیا ہے انہیں جناب جتنے بھی سن سب نو غرق کر دیتا ہے نبی نوح دا بیٹا بھی غرق ہو گیا وے اللہ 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 تے نبی نوح فرماندے نے قال ربی ان ابنی من اہلی اے عرشاں والیاں ربا میرا اہل میرا پتر میرے اہل دے اندر ہوئے اللہ فرماندے نے انہو عمل غیر صالح قال یا نوح انہو لیس من اہلی کا فرمایا نوح جی تسی آندے جے میرا پتر میرے اہل چوئے میں رب آنا تیرا پتر تیرے اہل چو نہیں جے تواڈے اہل چ ہوندا تے تواڈی گل من کے کشتی دے اندر آ جاندا فرمایا انہو عمل غیر صالح اے میرے پیغمبر اے جڑی تسی بات گئی ہے چنگی نہیں کیتی ہے جے اج تو بعد تسی ایویں کرو گے ہو سکدا تواڈے کو نبوت اور رسالت واپس لے لیتی جائے فلا تسألنی ما لیس لک بہ علم آپ فرماندے نے اللہ منو اس گل دا علم کوئی نہیں سی انی اعوذک ان تکون من الجاہلین
नबी नू पैगंबर ने अपने रब को माफ़ी मंगी है ते नाल ही फरमांदे ने काल रब्बी इन्नी आऊज़ु बिका अन असअलका मा लैसा ली बिही इल्म। ऐ अल्लाह जी मैनू माफ़ कर दिया जे जिस बात दा मेरे कोल इल्म नहीं सी मैं ओ कह बैठा वां। नाल ही फरमांदे ने वा इल्ला तगफिर ली, ए अरशा वाले रब्बा मैनू माफ़ कर दवो, व तरहमनी मेरे ते अपना खास करम फरमा दियो, अकुम मिनल खासिरीन। हजरत नबी नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा बेटा गर्क हो जाता है ते फरमाया वकील या अर्जुबलाई मा की व या समाउ अकली वगीज़ल माउ व कुज़ियल अम्रु वस्तबत अलल जूदी वकील बुदल कौमिज़ ज़ालिमीन। फरमाया अल्लाह ने हुक्म दे दिता है ऐ जमीन अपना पानी तू भी चूस ले, आसमान तू भी रुक जा, पानी बरसाना रुक जा। पानी नू हुक्म दे दिता है पानी तू भी खुश्क हो जा। सारे कम सारे मामलात सारे अल्लाह दे हुक्म दे ताबे हो गए ने ते कश्ती नू आख्या जूदी पहाड़ दे कोल पहुंच जा ते अल्लाह पाक जालमां दे उत्ते जो जुल्म करन वाले ने अल्लाह उन्हां दे उत्ते अपनी पकड़ लैके आंदा, अल्लाह अजाब लिया के सब नू मिलिया मेट कर छड़दा। 6 महीने तक बारिश बरसी, आसमान तो भी पानी जमीन चो भी पानी। 6 महीने तक साढ़े इत्थे 6 दिन बारिश पै जाए तो तबाही हर बंदा तोबा तोबा करन लग पैंदा है। तो 6 महीने तक बारिश पई, पानी पानी हो गया। हर बंदा जेड़ा नबी नूह ते ईमान नहीं सी लैके आंदा गरक हो गया। नबी नूह ने अपनी कौम के लोगों को समझाया पर बाज नहीं आए। फिर अल्लाह की तरफों अजाब आया सैलाब की सूरत के अंदर। फिर अल्लाह ने सब नू गरक करके मिलिया मेट कर दिता। और नबी नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सैलाब आने तो बाद भी 50 साल तक जिंदा रहे। तो जो आप दा आखिरी वेला आया ना तो नबी नूह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने पुत्रां नू बुलाया, अपने साने पुत्रां नू बुलाया। 4 अल्लाह ने बेटे अता किते, चौथा जेड़ा सी नाफरमान सी ओ ते गरक हो गया। पहले 3 नू बुलाया, फरमाया मेरे पुत्रो मेरा हुण जान दा वेला आ गया जे, मैं दुनिया तो जा रहा वा ते मेरे तो बाद 2 कम तुसी करदे रहा जे ते 2 कम तो बाज रहा जे। फरमाया जेड़े 2 कम तुसी नहीं करने, फरमाया उन्हां विचों सब तो पहला ए वे कि अल्लाह दी ज़ात दे नाल शिरक नहीं जे करना। दूसरा काम फरमाया तकब्बर ना करे जे ते जेड़े काम करन दा हुक्म दिता फरमाया अपनी जुबान तो ला इलाहा इल्लल्लाह दा फिक्र कर दे रहा जे। ला इलाहा इल्लल्लाह नू अपना मनहज समझा जे, ला इलाहा इल्लल्लाह नू अपना फिक्र समझा जे। सुबहानल्लाहि व बिहम्दिही नू अपना जिक्र अपना जनाबे वाला जुबान दा हिस्सा ते जिक्र बना लिया जे। जब तक तुसी दुनिया ते मौजूद हो जिंदगी तुहाडी है, जब तक ला इलाहा इल्लल्लाह सुबहानल्लाहि व बिहम्दिही पढ़ते रहोगे अल्लाह ते करवो तुहाडे उत्ते कदी कदी अजाब भी नहीं जे आ सकदा। जे शिरक भी करोगे तकब्बर भी करोगे फिर अल्लाह की तरफों अजाब आएगा और अजाब भी ऐसा आएगा कि आने वाली नस्लों वास्ते अल्लाह इबरत का निशाना बना देंगे। ताई ते अल्लाह का कुरान कह रहा है फरमाया व रुसुलन कद कससनाहुम अलैका मिन कब्ल व रुसुलन लम नक़्सुसहुम अलैका व कल्लम अल्लाह मूसा तकलीमा। अल्लाह को दुआ है अल्लाह सानू सारे अंबिया कराम की सुन्नत नू समझ सुन्नत ते चलन दी और उन्हां दे नक्शे कदम ते चलन दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।